منحوسا، منحوسا آ ڳئی۔ ہاں؟ کیا کرا گھدی پیو کوں سݙا تے؟ اے کوئی مکالا ہا کیا؟ مکالے تھیندے ݙٹھے کینی؟ نکی جئی گݙا ہی لتاں لڑکدیاں ودیاں، جوان صاحب گݙا گھدی ودن۔ او گݙا ہووے ہا تاں کوئی وݙی تاں ہووے ہا، چار جتیں دا ہار پوا تے خوش تے ودن۔ شیدا ربڑی توں گھٻراویں نہ، ہک ݙیہاڑے اپݨا وݙا ناں تھیسی۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شیدا ربڑی تہاݙے واسطے گھن کے آمدا پیاں خوشخبری۔ ساݙا بہت ہی پیارا دوست ملک ثقلین لانگ جلال پور توں، انہاں نے ہک اپݨا یوٹیوب چینل بݨائے، اب تک ٹی وی۔ جی ہاں دوستو، اب تک ٹی وی دا وزٹ کرو، تہاکوں مزاحیہ خاکے ݙیکھݨ کیتے ملسن، سرائیکی سنگر سݨݨ کیتے ملسن اور سرائیکی شاعر سݨݨ کیتے ملسن۔ ثقافتی کلچر، جیڑھا وی وسیب the culture ہے، تساں او ایں چینل تے ݙیکھ سڳدو۔ جی ہاں دوستو، کیونکہ ساݙے وسیب دیاں جیڑھیاں سوغاتاں ہن، او بڑیاں اوکھیاں ملدیاں ہن، ٹھیک ہے، مگر ہیں چینل تے تساں ضرور ݙیکھسو۔ چینل دا ناں ہے اب تک ٹی وی۔ ٹھیک ہے دوستو، ایں چینل کوں نہیں بھلݨا۔ سارے دوستیں کوں گزارش کریساں، دبئی اچ ٻیٹھو، سعودی عرب اچ ٻیٹھو، کینیڈا ٻیٹھو، یورپ ٻیٹھو، اٹلی ٻیٹھو، جیڑھے ملک اچ ٻیٹھو، میں سارے کوں آکھساں کہ وزٹ کرو۔ ٹھیک ہے دوستو، میں تہاݙا اپݨا شیدا ربڑی تے تہاݙے واسطے گھن کے آئے خوشخبری۔ جیئں کہ کھوٹے سکے فلم وچ میں تے اکرم نظامی صاحب ہک نلکے تے منہ دھوندے پیوں تے ہیݙوں گونگا آمدے، منحوسا، منحوسا آ ڳئی۔ ہاں؟ کیا کرا گھدی پیو کوں سݙا تے؟ اے کوئی مکالا ہا کیا؟ مکالے تھیندے ݙٹھے کینی؟ نکی جئی گݙا ہی لتاں لڑکدیاں ودیاں، جوان صاحب گݙا گھدی ودن۔ او گݙا ہووے ہا تاں کوئی وݙی تاں ہووے ہا، چار جتیں دا ہار پوا تے خوش تے ودن۔ شیدا ربڑی توں گھٻراویں نہ، ہک ݙیہاڑے اپݨا وݙا ناں تھیسی۔ ہاں، ٹھیک ہے دوستو، چینل کوں نہیں بھلݨا، چینل دا ناں ہے اب تک ٹی وی۔